السلام علیکم پیارے دوستو، کیا حال ہن؟ خیر خیریت ہے؟ میں ٹھیک ہاں، تساں چنڳے ہوسو۔ تے اڄ اساں ہیں ڈیرے توں اڳاں آئے کھڑے ہیں درابن روڈ تے، تے ویندے پئے ہیں مݙی تے۔ اتھاں سارے دوست ہن، انہاں کول ویسوں تے تہانوں ولاگ ݙکھیندے ہیں۔ تے سارے چینل کوں سبسکرائب کر چھوڑائے۔ رستے چ آئے کھڑے ہیں تے تھوڑا جیہا مسئلہ ہے جو راہ دا پتہ کونی، پچھدے پئے ہیں کہیں توں۔ اتھاں نا پاݨی دی کمی ہے، اس وجہ کولوں فصل کونی تھیندے۔ رقبے ٻہوں چنڳے۔ میں تاں فٹ بال واسطے نکلے کھڑے۔ ولی، رکسو نہیں۔ اے حج دے مبارک شے، حج دے مبارک شے۔ اے پاݨی کٹھے تھئے کھڑے انہاں واسطے۔ اے پاݨی اے دے پیندے۔ اے پاݨی پیندے نہیں۔ اے ݙیکھ، نہیں، نہیں۔ ایہو رستے کیوں ہوئی یار؟ کیڑھا؟ اڳاں ہے۔ ہاں۔ اس جا تے۔ حج دے مبارک شے۔ اے توں گیٹ چوں نکل جا سے۔ اسے توں مارو۔ نہیں، او پرلا گیٹ ہے۔ اے کیا بات ہے؟ حج دے مبارک شے۔ حج دے مبارک شے۔ کڑے اڄ سے۔ حج دے مبارک شے۔ تساں یہ کر ساتھ۔ ناشتہ ماشتہ کیتا ہے تے ہݨ آ ڳئے اتھاں مݙی دی ٻکرا منڈی اچ، اتھوں ٻکری گھنݨی آئی تے اتھاں ویندے پئے ہیں، ݙیکھو۔ 100 روپے دی۔ 35,000 آہدا ایندا۔ لیلے، یکی منڈی موٹے لیلے۔ ٹھیک ہے، سوہݨے لیلے، میں جو گھدے نا، میں نکالے لیلے گھندا نا۔ ٻکری کونی ملی تے چلدے پئے ہیں اڳاں۔ ڈیرہ اسماعیل خان دی مویشی منڈی چ آ ڳئے ہیں۔ تے ونڄ کے ݙیہدے ہیں۔ ساکوں تاں بندے دی ٻکری پریشان کر سٹے، نس لبھدی پئی۔ پورا کے پی کے چھاݨی کھڑے ہیں۔ دیکھو، ہک ٻکری پسند نہیں آندی پئی۔ گھنݨی آہدے اتھاؤں ہیں، ڈیریوں۔ ایݙے آؤ۔ اس ٻکری the rate پچھو۔ گزارا کر، کیا دیں؟ نہ کر۔ 35,000، تہاݙے کیتے 28,000۔ کتنے پیسے چاچا؟ سائیں کھڑو، اچھا ݙیکھو۔ پیسہ 28۔ شاید توں ݙیکھ، خاص راجن پور والا ٻکرا ملا، راجن پور والے ٻچے۔ ٹھیک ہے، اللہ خیر۔ 20,500 دی۔ یار، اپݨے علاقے دے پرچے نہ ہو۔ پرچے مکا رعایت کرا۔ فائنلی ٻکری گھن گھدی سے۔ نال 1000 روپے دی رسید ہی ہے۔ پورا کے پی کے پھرا کے تے توں ٻکری گھدی ہے۔ خوش رہو انشاءاللہ۔ اللہ کھٹویسی۔ اے والی ہے ٻکری تے اے نال ایندے او نکا کٹورا۔ ادھر ݙیکھو اے جبل۔ ہݨ نکلدے پئے ہیں گھر۔ ساݙے چینل کوں سبسکرائب کر چھوڑائے۔ اتھاں تے ٻیٹھے۔